بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. ولكل أمة أجل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. يا بني آدم إما يأتينكم رسل منكم يقصون عليكم آياتي فمن اتقى وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون. والذين كذبوا بآياتنا واستكبروا عنها أولئك أصحاب النار هم فيها خالدون. فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته أولئك ينالهم نصيبهم من الكتاب حتى إذا جاءتهم رسلنا يتوفونهم قالوا أينما كنتم تدعون من دون الله قالوا ضلوا عنا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين. قال ادخلوا في أمم قد خلت من قبلكم من الجن والإنس في النار كلما دخلت أمة لعنت أختها حتى إذا اداركوا فيها جميعا قالت أخراهم لأولاهم ربنا هؤلاء أضلونا فآتهم عذابا ضعفا من النار قال لكل ضعف ولكن لا تعلمون. وقالت أولاهم لأخراهم فما كان لكم علينا من فضل فذوقوا العذاب بما كنتم تكسبون. إن الذين كذبوا بآياتنا واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط وكذلك نجزي المجرمين. لهم من جهنم مهاد ومن فوقهم غواش وكذلك نجزي الظالمين. والذين آمنوا وعملوا الصالحات لا نكلف نفسا إلا وسعها أولئك أصحاب الجنة هم فيها خالدون. ونزعنا ما في صدورهم من غل تجري من تحتهم الأنهار وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون. وقال الله تبارك وتعالى ولكل أمة أجل لأمة وجهلا لجمعة وجهلا إلى أجل ጊዜ ገደብ አላቸው። بالنسبة لما قبله እንግዲህ ተህዲድ ዋዒድ ነው ተብሏል። የሚጠፉበት የኛ ቅጣት የሚመጣባቸው ጊዜ ገደብ አላቸው። فإذا جاء أجلهم ጊዜ ገደባቸው የመጣ ጊዜ لا يستأخرون ساعة ትንሽ ጊዜ እንኳን ወደ ኋላ አይዘገዩም ولا يستقدمون ከዛኛ ከወሰነው ጊዜም አይቀደሙም በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል። ያ በኒ አደም እናንተ የአደም ዝርዮች ሆይ ኢማ የእትየነኩም እናንተ ቢመጣችሁ ሩሱሉም ሚንኩም ከናንተው የሆኑ መላእክተኞች ቢመጣችሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። እቺን ኢማ ብዙ ጊዜ ብለናል ያ ሸባብ ኢን ሸርጥያ دخلت عليها ما إن ما نبر أصل ስለዚህ ሸርጥያ ናት ጀዋብ ያስፈልጋታል። ማን ሲላ ይላል ኑኒቱ ተውኪድያ ናት ኑነ ተውኪድ ኢማ የእትየነኩም ቢመጣችሁ ሩሱሉን መላእክተኞች ቢመጧችሁ ሚንኩም ከናንተ የሆኑ ሩሱሎች ቢመጧችሁ
እልክላችኋለሁ ሩሱሎችን ስልክላችሁ ነው يقصون عليكم በእናንተ ላይ የሚቀሩ የሆኑ አያቲ የኔን አንቀጾች የሚመጡ ሩሱሎ ምልካቸው የሚያነቡላችሁ ሩሱሎች ቢመጧችሁ بالجواب جواب ላይ እንግዲህ ሁለት ቀውል አለ فاطيعوهم የሚሉ አሉ በእነሱ አባባል የኢን ጀዋብ ምን ሆነ ነው ምንለው ተጣለ የለም እንግዲህ ተቅዲር አለ ያልን ነው በዛ አባባል ሁለተኛ ቀውል የሚያረጉት فمن اتقى ይሄ ራሱ ነው ጀዋቡ فمن اتقى የተጠነቀቀ አላህ حرام ያረገውን ነገር የራቀ የተጠነቀቀ واصلح መልካም የሰራ فلا خوف عليهم በእነሱ ላይ ፍርሃት ወደፊት ሰዎች ሲፈሩ ከአላህ ኢቃብ ከሌላም ሸር ፍርሃት የለባቸውም ولا هم يحزنون ትካዜ ሐዘንም የለባቸውም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ለዚህ ጁምላ እስሚያ ናት ቺፋይቱ ራቢጧ ናት من ራሷም ሸርጥያ ሆነ اتقى فعل الشرط واصلح معطوف على فعل الشرط فلا خوف عليهم ملو ደግሞ እንደገና مبتداና خبሩ ለሁለተኛው ሸርጥ جواب لمن من مع فعل شرط وجوابها لئن في محل الجزم جواب ስለዚህ ተቅዲር የሌለው ነው አውላ ምናረገው ብለን አልተቀደረም فاطيعوهم የሚሉት ሰዎች እንግዲህ ጀዋቡ اطيعوهم ነበር ተጥሏል لدلاله فمن اتقاه ኢላው ነው ያለው ብለው የሚያርቡ አሉ ሁለት ቀውሎች አይተናል እንዳማራጭ እንዝና لكن ما لم يحوج الى التقدير اولى السناو الناس لذا الله سبحانه وتعالى ሁለቱንም የባሮቹን አይነት ይነገረናል ከኔ ሩሱሎች ልክላችኋለሁ እነዛ ሩሱሎች ሲመጡ ወደናንተ ነልኪያቸው የአላህን Subhanahu Wa Ta'ala አንቀጾች አብራርተው ያስተምሯችኋል እነሱን ተቀብሎ አምኖ ወንጀል ተጠንቅቆ መልካም የሰራ ፍርሃትም ዝነትም ሐዘን የሚባል ትካዜ የለበትም በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ወዓድ ቃል ተስፋ ይሰጣል والذين نزا كذبوا يستبابلوا بآياتنا በእኛ አንቀጾች ያስተባበሉ በቀልቦቻቸው ያላመኑ በእኛ አንቀጾች واستكبروا عنها ከሷ ደራ ያሉ ይላሉ የኮሩ ያልተናነሱ ጀዋሪሖቻቸውንም ለኛ አንቀጾች ለኛ ትእዛዝ ያላስተናነሱ የኮሩ ኡላኢከ እነዛ أصحاب النار የሳት ባለደረቦች እነሱ ናቸው የሳት ባለቤቶች የጀሃነም ባለቤቶች እነሱ ናቸው هم فيها خالدون ዛች ሳት ጀሃነም ውስጥ ዘላለም ዘውታሪዎች ሲሆኑ በማለት ሩሱሎችን ያልተከተለና በሩሱሎች ላይ ያመፀ ደግሞ ጀዛኡ ይህ እንደሆነ አላህ Subhanahu Wa Ta'ala ነገረ فمن أظلم لا أحد أظلم بالاستفهام إنكاري ምንም የበደለ የለም ممن افترى ከቀጣጠፈ የበለጠ على الله بالله ላይ كذبا እብለትን ከቀጣጠፈ የበለጠ ዛሊም የለም على الله Subhanahu Wa Ta'ala كذبا ውሸትን ከቀጣጠፈ ድልጅ አለው ሚስት አለው ሸሪክ አለው ይያለ እንግዲህ ያን በአላህ ላይ ከቀጣጠፈ የበለጠ አظلم ማን አለ የለም أو كذب بآياته بالله سبحانه وتعالى تأمرهم من لاستبابل كسو يبلت أظلم يلم أولئك إن الزاهلات بالله لا ينقدي ببلتن يقطعطفهم يا الله ننقسم يستبابلوا بدنوج ينالهم ያገኛቸዋል على الله سبحانه وتعالى نصيبهم من الكتاب ከኪታብ ከተጻፈው በእነሱ የተጻፈው ነገር ድርሻቸው ያገኛቸዋል ይነካቸዋል ብለው የሚፈስሩም አሉ የናሉ ያው ሲያገኛቸው ምን ያረጋቸዋል ነው ምንለው طيب ይሄ እንግዲህ ነሲብ ማሃደ ነሲብ ብዙ አቋሎች ያመጣሉ ኢማሙ ሸይኹል ሙፈሲሪን ብዙ ጊዜ እንደምንላቸው من الكتاب ማለት እንግዲህ ዛለው ሐል محفوظ ላይ
የተጻፈው ለነሱም ሆነ በነሱ ላይ እሱ ያገኛቸዋል ያገኙታል من الرزق والعمر يفسروا له من الخير والشر من السعادة والشقاوة እንግዲህ አቋሎች ብዙ ናቸው ሁሉም ነው እንግዲህ አላህ ያለው የናሉሁም ነሲቡሁም من الكتاب አሁን ከተባሉትም ካልተባለውም እዛ የተጻፈላቸው ነገር እዚህ ዱንያ ላይ ያገኛቸዋል نصيبهم من العذاب بلوم يفسروا له ሁሉንም ነው آيوان على عمومها مفسروا أرجح السنة ይላሉ ابن جرير الطبري رحمه الله ስለዚህ እንግዲህ من الرزق ነው ካለ የነሲብን አንዱን ማዕና ምን አድርጓል ነው ምንለው ፈስሯል من السعادة والشقاوة ነው ብሎ የሚፈስር ካገኘ ፈሰረው بأحد معاني በአፍራዱ እየፈሰረ ነው ብለን ብዙ ቦታዎች ላይ እንዳልነው እሱን እንይዛለን حتى إذا جاءتهم يمتعቻቸው ጊዜ ይላል رسلنا የኛ መላእክተኞች الرسل من الملائكة እንግዲህ ملائكة الموت የመጣቸው ጊዜ يتوفونهم حال من الرسل من الفاعل እነሱን ለመግደል የመጣቸው ጊዜ لقبض أرواحهم قالوا እነዛ رسሎች ይላሉ ضمير من ملسوا إلى رسول الله سبحانه وتعالى وعليهم الصلاة والسلام أينما كنتم تدعون من دون الله ذا نفسوቻቸውን ሊይዙ ሲመጡ ከአላህ ሌላ ስትጠሩ ስታመልኳቸው የነበሩ አማላክቶች አውታን አስናሞች የታሉ አሁን እኮ ነው የሚያግዟችሁ ከሆነ የሚጠቅሟችሁ ከሆነ ጉዳት የሚከልሉላችሁ ከሆነ አስፈላጊነታቸው አሁን ሰዓት ላይ ነው የታሉ አይደርሱላችሁም ወይ ተውቢኸን ወተቅሪዓን ወዒታበን ነው እንግዲህ ይሄንን የሚሏቸው መላእክቶች قالوا الناس ይላሉ እነዚህ ዛሊሞች الذين افتروا على الله الكذب وكذبوا بآيات الله ضلوا عنا غابوا واضمحلوا وبطلوا طفوا يلم يلالو وشهدوا አቀሩ ብለው ይፈስራሉ مسكروا على انفسهم በነፍሶቻቸው ላይ انهم كانوا كافرين ካዳኖች እንደነበሩ በአላህ የካዱ የአላህን ጸጋ ሁሉ ያስተባበሉ እንደነበሩ ይመሰክራሉ حين لا تنفعهم الشهاده بما تقمبت ቦታ ካፊሮች ካዳኖች እንደሆኑ ይመሰክራሉ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ከወዲሁ ይነግረናል قال ادخلوا ተታቸው ምን ይባላሉ قال الله Subhanahu Wa Ta'ala ادخلوا ግቡ ይላቸዋል في جماعዎች ውስጥ ወይ ጀማዓዎች ጋር እንግዲህ في ظرفيا ብትሆን بمعنى معنات في هذه الآية يقولون مالو معناه متقارب نو النزا سات የሚገቡ ኡማሞች ጋር ግቡ قد خلت ያለፉ የሆኑ من قبلكم ከናንተ በስተፊት የናንተን ፈለግ ተክذብንና افتراءን ኩፍርን መርጠው ያለፉ ማህበረሰቦች ጋር ግቡ ይላቸዋል አላህ Subhanahu Wa Ta'ala من الجن والإنس እነዛ ያለፉ ኡማሞች ከጅንም ከኢንስም የሆኑ እንግዲህ ሁለቱም ቡድኖች አስፈቀላን فيهما الكافر وفيهما المؤمن ሁሉም ስላለ እነዛ ከጅንም ሆነ ከሰው ካዳኖች ጋር ከናንተ በስተፊት በኩፍር ያለፉ ኡማሞች አሉ እነሱ ገቡበት ግቡ ይላቸዋል አላህ Subhanahu Wa Ta'ala في النار معمول ليدخلوا እንጠለጠለው እንግዲህ في النار ማን ጋር ነው ምን ያያይዘው ادخلوا በሚለው እሳት جهنم ግቡ እነዛ ያለፉ ማህበረሰቦች ጋር ይባላሉ كلما دخلت أمة جماعة بقباش قطر على الله سبحانه وتعالى لعنت أختها እቷን ቢጤቷን ይላሉ እንግዲህ ያ ሸባብ ቢጤት ማለት ቢጤ ማለት አቻ እሳት በገባሽ ቁጥር አንዲት ማህበረሰብ لعنت أختها بدين እኮ ነው እቷን የሚሉት እንግዲህ እህቷን የኡኽት ማዕና እህት ነው እህትነቱ ደግሞ በነሰብ በመናምን ሳይሆን በዛ በሚላ ስለሆነ ቢጤዋን ትራገማለች ይረጋገማሉ እዛ ላይ አላህ Subhanahu Wa Ta'ala
ثم يوم القيامة يكفر بعضكم ببعض ويلعن بعضكم بعضا ومأواكم النار وما لكم من ناصرين الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون يطاف عليهم بصحاف من ذهب وأكواب فيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون تلك الجنة التي أورثتموها بما كنتم تعملون لكم فيها فاكهة كثيرة منها تأكلون الله سبحانه وتعالى من رحمته وكرمه يهلون من قده الزهود دنيا لي يالا أبرارتو نقرون مرجع عقل الله ركب لنا إيمانا نعمل صالح ممرتين وربنا لعنت أختها እቷን ቢጤቷን ቢሉም እንግዲህ እህቷን የሷን ቢጤ ትራገማለች እንግዲህ አሁን የምትገባው ከሷ በፊት ቀድሞ የገባ ስላለ እናንተ አጥማችሁን የናንተን ፈለግ ተከትለን ነው ተባብለው ይረጋገማሉ حتى إذا اداركوا فيها ዛች ሰዓት ውስጥ የተገናኙ ጊዜ اداركوا أصله تداركوا نبركوا تايتون ودال أدا تنقلبتو أدا غمات سداغم مشدد حرف همزة الوصل لسلم يسفلقوا جلبوا الهمزة للابتداء بالساكن اداركوا ودي السعدي رحمه الله اجتمعوا بلو يفسروا لنا تلاحقوا مالتهم سيقناني ولاچهم فيت يقبتم على يقبتم الزا جهنم يتقناني قزي على الله سبحانه وتعالى جميعا سبسب يالو سيوانو حال من الواو داركوا قالوا حال قالت أخراهم يوالن يايتو تلالج لأولاهم لما جمر يايتو لامتم قدي بمعنى عنه خطابو شرطا للم لنشو مالتاتشو عن أولاهم نو كضرائر الحسناء قلنا لوجهها حسدا وبغيا إنه لدميم شعرك يا مدالو يا شباب كضرائر الحسناء قلنا لوجهها إيه لكي طايه النارو مالتك للم قلنا لوجهها مالت عن وجهها سلزي قالت أولاهم لأخراهم مالت عن أخراهم قالت أخراهم لأولاهم نايم جمرة انقري أخرى مالت يمجرشا مالتنو أولا مالت مجمريا مالت نبر لكن بهذه الآية أولا مبالوت أخرى مبالوت أتباعوج أولاهم مبالوت لقمو القادة والرؤساء أتماميوج ذلك خصامال المستضعفون والمستكبرون في سبأ وغيرها الله سبحانه وتعالى عندك أصصل سلزي قالت أخراهم تكتايوش مالتنا لأولاهم لم يكتلوا لرؤس وأجاتشو سلنسو من إلالو لامتو بمعنى عنات يالكم ربنا يا ربنا أنت جيتاتشن هوي هؤلاء النزه أضلونا إننا أتموا أساستونا فآتهم ستاتشو عذابا عذاب قطعت ستاتشو دي آتا هلت سرال هم مفعول أول عذابا ثاني ضعفا يتنبابر يهنا صفة لعذاب للمفعول الثاني بيان من النار كجهنم እጥፍ ድርብ የሆነን ቅጣት ስጣቸው ራሳቸውም ጠመው እኛንም ስላጠመሙ በመስራታቸውም በማሰራታቸውም የተነባበረ ቅጣት ስጣቸው ብለው ይረግሟቸዋል አለ አላሁ ሱብሓነሁ ወተዓላ قال الله سبحانه وتعالى على لكل ضعف لهلاቸውም لكل من الأولى والأخرى نوكو تنوين كل كمندنو ميانو بلنا سلازي لهلوم معلو ضعف مالت زلاي نصيب مالتنا بلو يفسروا እንግዲህ متبوعوች ይነባበራል ቅጣታቸው بسبب ضلالهم وإضلالهم አትባዖችስ ስለዚህ እንደዛ ስለሆነ ضعف ማለት بالنسبه
للمتبوعين على أصله نو وبالنسبة للمتبوعين من مالتنا وميلوال للتابعين نصيب درشا مالتنا لا ضعف له ሁሉም የሲነባበር ባይሆን ይለያያል የሩአሳዎቹ እንግዲህ እጥፍ ማለት ያሸባብ ضعف ማለት አስሉ አንድ ነገር ሁለት ሲሆን ሁለት እጥፍ ضعف ይባላል ሶስትም ቢሆን አራትም ቢሆን ምንድነው የሚባል ضعف ነው ስለዚህ እነዚህም التابعون الله سبحانه وتعالى عقل ረክቦላቸዋል አላቶችን ሰጥቷቸዋል በጭፍን ተቅሊድ አማ እንዴት ያረጋሉ በመስራታቸው አቅላቸውን ባለመጠቀማቸው ምን ይሆንባቸዋል እንደነዛ ብዙ አይነት አضعፍ እንኳን ባይሆን የነሱም ቅጣት ጠበቅ ያለና የተነባበረ ይሆናል على اصله ነው بالنسبه للاتباع ሆነ للمتبوعين الله سبحانه وتعالى ለሁላችሁም የተነባበረ ብርቱ የሆነ ቅጣት አለባችሁ لكل እንግዲህ ላሚቱ لاستحقاقنا ولكن لا تعلمون اختصاص የሚሉም ይኖራል ይሄንን አታውቁም እንጂ እንግዲህ የተነባበረ መሆኑን አታውቁም በያም የሚቀራሉ እኛ ቅራአችን በታዕ ነው ወልቂራአታን ሙተዋቲራታ እንግዲህ ሰውየው ያጀባ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደነገሩን عن عمه ادنى اهل النار እንግዲህ እዛ አخمس قدميه ላይ ጀምራ የሚቀመጥለት ነው يغلي منها دماغه منهما دماغه ابو طالب ነው ተብሏል في الصحيح الحديث ولا يرى ان احدا اشد منه عذاب እንደዛከሩ የጀነትም እንደዛ ናቸው ባተሰጡት እሳትም ከሱ የበለጠ የሚቀጣ ያለ አይመስሉም ይሄንን አታውቁም እንጂ ለሁላችሁም በጣም አሰቃቂና ኃይለኛ ቅጣት አለባችሁ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ፈረደ እንግዲህ በብዙ አሁን የቀራነው አያ ወደፊትም ወናዳ አስሐቡል ጀነቲ አስሐበል ናር ወናዳ አስሐቡል አዕራፍ ሪጃለን ያዕሪፉነሁም ቢሲማሁም ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافر بمادي لتحقق الوقوع على الزان قروا ميونو مجنو قنا على مادي مالت لألف على الله مكنايتهم يا الله سبحانه وتعالى كلام متحقق أيكرم سلم ما يكر بمادي يعبر يالله لزانا أتى أمر الله لنا لدقمو ودفي السنمات إن شاء الله وقالت أولاهم لما جمع رأيت دقمو عليك لأخراهم لما جرشاو هلا لما تقابا فما كان لكم علينا من فضل لكنا إلال لأن أنت بنيا لي من لكنا اللاتشو لكنا يلاتشوهم إنيا تممناتشوهم راساتشوهم تمماتشو ሁላችንም ተማማዎችነን فذوقوا العذاب بما كنتم تكسبون በምትሰሩት ሥራ ሳቢያ ቅጣትን ቀመሱ ይሏቸዋል من قول الأولى نوكال فذوقوا ملون على زي الناس فما كان لكم علينا من فضل القوال فذوقوا العذاب مستأنف من الله سبحانه وتعالى بلوم يفسروا علو ስለዚህ على كل الاحوال اتمامم تمامم ሁላቸውም የሳት ማገዶ ይሆናሉ ከዚህ ምን ረዳው ተቅሊድ الأعمى ያጠፋል ስለዚህ አያቱላህ سبحانه وتعالى وأحاديث رسول الله صلى الله عليه وسلم سنجرت الله سبحانه وتعالى عقل ستونال استنتنا آيات الله أننا أحاديث رسول الله صلى الله عليه وسلم مكبل علب إنيا شيخوቻችን አባት እናቶቻችንን ያገኘነው በዚህ ነው ምትልከውን በባጢል ላይ ከተከተልካቸው የነዚህ ሰዎች አደጋ ያጋጥመሃል ወንዋስ إن الذين النزا كذبوا بآياتنا بنيان قصوች ያስተባበሉ ጀማዓዎች ሰዎች እንግዲህ በልቦቻቸው ያስተባበሉ واستكبروا يدራ ያሉ የኮሩ عنها ከኛ አንቀጾች በአካልም እንግዲህ ተናንሰው ያልተገበሩ لا تفتح لهم أبواب السماء የሰማይ ደጃፎች የሰማይ በሮች ለነሱ አትከፈትላቸውም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وفيها ثلاثة أقوال
እንግዲህ ሙተላዚሞች ናቸው። የሰማይ በሮች አይከፈቱላቸውም ማለት ሩሖቻቸው ወደ ላይ አይወጡም። وهذا اقتصر عليه الشيخ السعدي رحمه الله በዚህ ብቻ ነው የሚፈስሩት። ሁለተኛ لا تفتح لهم أبواب السماء ስራዎቻቸው ወደ አላህ ወደ ሰማይ አይቀርቡም። ሶስተኛው ተክራር እንኳን አለው የሚመጣው ጋር ቢባል ጀነት አይገቡም። لأن الجنة في السماء فوق በሶስቱ ይፈስራሉ። ሶስቱም ማዓኒዎች ምንድናቸው ያልን ነው? ሙተላዚሞች ናቸው፣ ሙተናቂቦች አይደሉም። የሰማይ በሮች አይከፈቱላቸውም። ولا يدخلون الجنة ጀነትም አይገቡ። እንግዲህ በሶስተኛው ተፍሲር እዝጋ ተክራር አለው እንዳይባል ይሄ ላይ አያወል ያመጣው በሌላ ሙቀየድ ሆኖ ነው። حتى يلج الجمل في سم الخياط እኛ ቅራአችን ቅራአ ሶሒሃዋ ሙተዋቲራዋ ብቻ ናት ይላሉ። ሌሎች እንግዲህ አምጥተው ሲያበቃ እነዛ በነዛ እንዲቀራ አላበቃም ይላሉ ሸይኹ ኢማም المفسرين። حتى ማለት حتى يلج እስከሚገባ ድረስ الولوج الدخول الجمل ግመል እስከሚገባ ድረስ الجمل زوج الناقة أو ذكر الإبل يتسكميغابا في سم الخياط مخيط مرفي قدادا جمل اسكميغابا درس جنة هيغبوم إلى الله سبحانه وتعالى. من مالتنا يا بابا استحيل شباب جمل بزا غزوف الناتو مرفي قدادا بزا طبتها جمل يالف يችላል በመርፌ ቀዳዳ እንደዛ تعليق بالمحال محال በኩፍር የሞተ ሳይቶበት በሽርክ የሞተ انه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من انصار። ይሄ ነው እንግዲህ ሙተዋቲሩ ቅራአውም ይሄ ነው ማዕናውም ብዙ የፈሰሩት ይሄ ነው። አንዳንዶች ጀመል ጁመል ጁመል ያሉ የቀሩ ማዕናውን ለሌላ ይፈስራሉ ብለዋል። ያንን አባባል مع أنه ذكره في تفسيره ابن جرير في النهاية مرجوحنا تكباينة لله بلو يهننو متواترون يهنو أول التفاسير بلو يهنن على الجح ويهدالو. وكذلك نزهن سوچ اندمن الدان هلو نجزي المجرمين أما سي وانجلن يوچين እንመን ዳለን የተወሰኑ ሙጅሪሞች ብቻ ምን እንዳሳይሆን የነሱን ፈለግ የተከተለን ሙጅሪሞችን በአጠቃላይ እንደነሱ ምንዳ እንመነዳቸዋለን ማለት ሲኦል ጀሃነም ዘላለማዊ እንዲኖሩ እናረጋቸዋለን በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ ይናገራል። እንግዲህ ሰም አረቦችም ይጠቀማሉ ይላሉ ይሄንን እኮ በሽዕራቸው اذا شاب الغراب اتيت اهلي ሻዒር ብሏል ይላሉ። وصار القار كاللبن الحليب ቁራ መታውቁ ከሆነ ነው ይሄ ቁራ የሚባለው ጥቁር ብቻ ሞራል ምን ይባላል ጉራብ ይሉታል ጥቁር ያለ እሱ ሲሸብት ነው ወደ በተሰቦች የሚመጣው ይላል هذا الشاعر ይሸብታል ያው ከለሩን ይዞ እስከሚሞት እንደዛው ነው አይሸብትም። እንግዲህ تعليق بالمست وصار القار كاللبن الحليب ቃር ማለት እኮ ይሄ ያሸባብ ጀበረ ምናምን በዚህ ምንድነው የሚሉት አስፋልት የሚሰሩበት ነገር ይሄ ጥቁር ያሸባብ ጥቁር ያለ ነገር ይነጣል እሱ እንደዛ ነው። እንግዲህ በመናውቀው በሚያውቁት ሲመስሉ ይሄ አያ እንደዛ እንግዲህ በሊሳኒን አረብይ ሙቢን ነው ቁርአን ያወረደ። ስለዚህ ይሄም እነዛ በእኛ አንቀጾች በቀልባቸው በልባቸው አስተባብለው በአካላቶቻቸው ኮርተው ለኛ ያልታዘዙ በዛው ላይ የሞቱ በኩፍር ላይ እኛን የተገናኙ ግመል በመርፌ ቀዳዳ እንደማይገባ ሁሉ እኛ ጀነት አይገባትም ዘላለማዊ መመንጃቸው ጀሃነም ነው በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ ይናገራል። እሰም እንግዲህ ثقب الابره ثقب ነው የሚሉት خرقም ሊሉ ይችላሉ ሼኽ السعدي ማዕናው خرقም ثقبም አንድ ነው። ሰም ሌላ እንግዲህ የሚገለው ነገር ምን ይባላል እሱም ሙሰለሰ ሲን ነው ይላሉ። ሰም ሱም ሲም ብትልም አትገልጥም ይላሉ።
ባይሆን ጀማዓቸው ላይ እንግዲህ ሁሉም ላይ ሲማም ይጀማዓል ይሄም ሱቅባም ሲማም ሱሙ ባይሆን አብዛኛው እንግዲህ አንደኛው ላይ አንደኛው ይበዛል አንደኛው ላይ አንደኛው ይበዛል ይላሉ በመፍረድም በጀምዕም ይገናኛሉ من كثرة اللغة العربية እንጂ من ذيك اللغة العربية አይታይም كما يقولها اعداء اللغة العربية ይሄ يا شباب لغة عربية ከመብዛቷና من ريها وشبعها ለሁሉም ነገር ያላት ለመሆኗ ላይ በመሆኗ ላይ እንጂ የሚመራው لغة عربية ضيق ለመሆኗና تلبية لكل المتطلبات لا لمنورا أي مرا لهم لنسوا اللاتشو إلى الله سبحانه وتعالى من جهنم كجهنم اللاتشو مهاد يمهد جم نطافوج كتاج إميا نطفاتشو يجهنم من طافوج اللواتشو ومن فوقهم كبلاياتشو دقمو غواشين ሽፋኖች አግጥያዎችም አሏቸው አሐጠ بهم سرادقها እንደሚለው ሌላ አያ በሁሉም ጃት ያከበባቸው ምንድነው لهم من فوقهم ظلال من النار ومن تحتهم ظلال ذلك يخوف الله به عباده يا عبادي فاتقون ብዙ ሱረዎች ላይ እንደተዘከረው ከታች ምንጣፋቸውም የጀሃነም ነው ከላይ ሽፋናቸውም የጀሃነም ነው وكذلك النزهن عندما ندان هلو نجزي الظالمين كادان بدايوچن እንደነሱ አይነት ምንዳን መነዳቸዋለን በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ተናገረ والذين النزه እንግዲህ መሳኒ ነው ቁርአን ብለናል የሙሽሪኮችን የኩፋሮችን ተተናገረ የሙእሚኖችን ይናገራል وكذلك بالعكس ቀድሞ ደግሞ የሙእሚኖችን ጀዛ ከተናገረ ቀጥሎ የካፊሮችን ይናገራል والذين النزه آمنوا አምነው وعملوا الصالحات በቀልቦቻቸው አምነው በአካሎቻቸው መልካም ስራ የሰሩ لا نكلف نفسا الا وسعها هذه جمله معترضه الى لا نكلف الناس قددمنا نفسا ህይወትን الا وسعها صفاتዋን ችሎታዋን እንጂ እንግዲህ وعملوا الصالحات ሲል በጣም ብዙ እኮ ነው አመል ሷሊሃት የሚባል ሁሉን መስራት እንግዲህ የሚያስቸግር ስለሆነ لا نكلف نفسا الا وسعها እንግዲህ ተክሊፍ بما لا يطاق ብዙ አያቶች ላይ እንደሌለ አሳልብ ያለፉ አሉ ይሄም ከዛ ውስጥ ይቆጠራል ማያዝ ነው ያ ሸባብ ተክሊፍ ما لا يطاق ነሱን የተናገሩ አያቶች ቁርአን ላይ ማን ሱራ አሉ ቢባል እንግዲህ ማየት ነው طيب አሁንም ማን ላይ ያገኘን ይያዝ አዕራፍ ላይ አለ ይችሎታዋን ምትችለውን የሚሰፋትን እንጂ እኛ አናስገድድምና خبሩ والذين اولئك النزه اصحاب الجنه የጀነት ባልደረቦች እነሱ ናቸው እንግዲህ اولئك مبتدا ثاني اصحاب خبر والجمله لوالذين من ሊሆን ነው خبر رابط راس اسم الاشاره ولباس التقوى ذلك خير لا يندعربنه ይሄም የዛይነት اعراب طيب هم الناس فيها ذات جنة خالدون زلالم زوتاريዎች ናቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ተናገረ ونزعنا አወጣን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ተሐقق وقوعه ነው አሁን እንግዲህ ነዛዕና ማለት እኮ ባለፈው ጊዜ ማለት ነበር የሚወጣው ደግሞ መቼ ነው ዛ ጀነት ሊገቡ ሲሉ ንቁ ወሁذቡ ከሽራት አልፈው እንግዲህ ሐዲስ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳስተላለፉት ጅስራ አለ እዛ ላይ መዝለማ ያለው እዛ ላይ እንግዲህ በሐሰና በመናምን ሁሉንም ነገር አርጎ ሁሉም ሐቁን ይዞ የሰው ሐቅ ይዞ ጀነት ምን አይደረግም አይገባም ቆሻሻ ይዞ እዛ ላይ ግልና ሐሰድ بغضاء የሚባል ደግሞ ቀልቦ ያለው ምን ይሆናል እዛ ላይ ينقى ويصفى طيب ونزعنا እናወጣለን አወጣ ما في صدورهم ደረቶቻቸው ውስጥ ያለን ነገር አወጣን من غل የማ ተፍሲር غل ማለት እንግዲህ حقد حسد ጥላቻ መቀኝነት የሚባለው ነገር በአጠቃላይ من صدور اهل الجنه አወጣንላቸው تجري من تحتهم الانهار ذا جنة كجبوا بحالا كالنسو بتاج
الأنهار الأربعة ليلة قرآن لاي ليلة سورة لاي تبرارت النسو يفسد لا جواب وقالوا قالوا إلالو الحمد لله مسقانا لله يدرسوا يقباو الذي يجيتا هدانا لهذا لزه مران قدي لزه لجنة نعمة يا بكات وي يجنة النعمة سبب لم يهن للإيمان يمران والمعنيان متلازمان وما كنا يالنبر لنهتدي من نكنا من مرة يالنبر لولا أن هدانا الله بالمرة نورو ما نمرة يالنبر ننيا لقد جاءت برقد متالج رسل ربنا يجيتاችን መላእክተኞች بالحق اونن حقن ይዘው መተዋል እንግዲህ እዛ አይነ اليقين ሲያገኙት حق اليقين ሲያገኙት علم اليقين ያወቁትን እንግዲህ ምን አገኙ ይሄን የሰራምኑ ይሄን የሰራ ይያሉ حق ነገር ይዘው መተው ይሄው ተረከብነው ወኑዱ ይጠራሉ አንትልኩሙል ጀነቱ ይቻችሁ እኮ ጀነት ናት ኦሪስቱሙሃ የተሰጠቻችሁ የሆነ ቢማ ኩንቱም ተعملون በምትሰሩት ስራ እንግዲህ ኑዱ معنى القول አለበት دون حروفه ይሉና ከሱ በኋላ ምትመጣአን ተፍሲሪያናት ይላል አንትልኩም ማለት አይ ወናደይናው አኛ ኢብራሂም ላይ እንዳልነው እኮ ይሄ ናዳ ኑዱ የሚለው የቀውል ምን አለበት معنى حرف ግን የለም ቃፍ ዋው ላም የለም معناው አለ ተፍሲሪያት ሆናል ሙኸፈፋም ልትሆን ይችላል ብለዋል ሁሉም جائز ነው ስለዚህ እዛ ጀነት ተገቡ በኋላ እንግዲህ እቺኮ ጀነት ዱንያ ሲሰሩት በነበረው መልካም ስራ بدءا بالإيمان ومرورا بالأعمال الصالحة በዛ ሰበብ አላህ ያስወረሳችሁ የተሰጠቻችሁ ጀነት ናት ተብለው بالصراط ينقراቸዋል በማለት الله سبحانه وتعالى ينقرنا وإلى تفسير الشيخ رحمه الله طيب قول الله تعالى ولكل أمة أجل إلى نهاية الآية أي وقد أخرج الله بني آدم إلى الأرض يا آدم من ذريوت እንግዲህ ወደ መሬት አወጣቸው وأسكنهم فيها ولكم فيها مستقر ومتاع للعين አለው ጋያያ وجعل لهم أجلا مسمى مريت ሲኖሩ እንግዲህ የተገደበ ጊዜ አርጎላቸዋል لا تتقدم أمة من الأمم على وقتها المسمى ከዛ ከተጠራው ከተወሰነው ጊዜ ያ ሳይመጣ የምትቀደም ማህበረሰብ የለችም ولا تتأخر ከዛ ከተወሰነው ጊዜም ደግሞ አትተአخرም للأمم المجتمعة ولا أفرادها كأمم እንዳለ ሁሉም ቢሆንም አፍራዶቹ ግለሰቦቿም ቢሆኑ ከዛ ከተወሰነው ጊዜ በፊትም አይሄዱ ከዛ በኋላ አይቀሩም ብለው እንግዲህ አያው አማ ስለሆነ በዑሙሙ ፈሰሩት ሼኹ ወኢማሙ المفسرين እንግዲህ للمكذبين ሰበቡ አለፈው ጋር አያይዘው ለነሱ ይፈስራሉ والمعنيان متقاربان النظام አይተአخروا አይቀደሙ ሌላው ማይቀደም አይተአخر وقوله يا بني آدم إما يأتينكم رسل منكم إلى آخر الآيتين لما أخرج الله بني آدم من الجنة كجنة እንግዲህ ያወጣቸው ጊዜ بإخراج أبويهما ነው ابتلاهم بإرسال الرسل وإنزال الكتب جواب لم እንግዲህ رسሎችን በመላክ በሩሱሎች ላይ መጽሐፋቶችን በማውረድ ሞከራቸው وإنزال الكتب على الرسل يقصون النزار رسلوች عليهم على بني آدم آيات الله يا الله አንቀጽ የሚያነቡ የሆኑ رسሎች በመላክ ويبينون لهم أحكام الله ثم ذكر الله سبحانه وتعالى فضل من استجاب لهم ለነዛለ رسሎች እንግዲህ استجابة يا رجال يتعزز يسون ترفات أبرار وخسارة من لم يستجب لهم نسون استجابة على رجال دقمو يسون كسرة الناطفات الله سبحانه وتعالى نجرا فقال فمن اتقى ما حرم الله من الشرك والكبائر والصغائر
ሁሉንም የተጠነቀቀ وأصلح أعماله الظاهرة والباطنة فلا خوف عليهم دي باعتبار معنى من عليهم يتبال ብዙ ጊዜ እንዳል من الشر الذي قد يخافه غيره دي تقانا إصلاح ያራለጉ ሰዎች የሚጠነቀቁም የሚፈሩት አለ من عذاب الله وغيره ከዛ ፍራት የለባቸውም الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون اندالوه الله في الأنعام طيب ولا هم يحزنون على ما مضى الدنيا لنقدي بألفوا نقرم أيتكزوا وإذا انتفى الخوف والحزن حصل الأمن التام والسعادة والفلاح الأبدي نسولت كتنفي نقدي أو نتبالوت نقدي ملوه ونسأتتا أم مامن الدلنينت فلاح فلقوتنا قنتو كفروت مدى الأبدية وندقمو زلالماوي السويق جنيان والذين كذبوا بآياتنا واستكبروا عنها أي لا آمنت بها قلوبهم كذبوا بآياتنا لو انسفسروا ولن قادت لها جوارحهم واستكبروا عنها ملو دقمو سفسروا فرقوا يهنو أولئك أصحاب النار هم فيها خالدون كما استهانوا بآياته يا الله أنكسرت يا الله أنت أمرك انداس النسو هلو ولازموا التكذيب بها بالنزان كسوش ما استبابلن انجدي اندتيايازو هلو إلى مماتهم أهينوا بالعذاب الدائم الملازم لأن الجزاء من جنس العمل وقوله فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته إلى آخر الآيات أي لا أحد أظلم ممن افترى على الله كذبا بنسبة الشريك له لا الله سبحانه وتعالى أقاري علّه بلو بما استقال والنقص له ونسبة النقص قدل والنتل الله والتقول عليه ما لم يقل يعني دي بواونو بأوم أو التقول الله يلالون دقمو بمالت بالله لا تقول بمادرك كأتفى يبلت أظلم يلا أو كذب بآياته الواضحة المبينة للحق المبين قد قلت يهونو أنكسوچين يستبابل ያቺ ደግሞ واضحة كما هو ألفو قلت يهونو حق متابرار يهون الهادية إلى الصراط المستقيم فهؤلاء وإن تمتعوا بالدنيا ونالهم نصيبهم مما كان مكتوبا لهم في اللوح المحفوظ أولئك ينالهم نصيبهم يالون قدس يفسرون فليس ذلك بمغن عنهم شيئا زي الدنيا لاي لوح المحفوظ بتسعفوا نعمة سقا عمر متاكماتشو منم يبقاقاتشو نقر አይደለም الله زاد يتمتعون قليلا ثم يعذبون طويلا حتى إذا جاءتهم رسلنا يتوفونهم أي الملائكة الموكلون بقبض أرواحهم واستيفاء آجالهم رسلنا مالت انجدي النسونات قالوا لهم في تلك الحالة توبيخا وعتابا نزا ملائكوች ለነዛ ካዳኖች ዛች احتضار ላይ ለነሱን ዘም ለማድረግና ለመውቀስ ለመዘገል እንዲህ ይሏቸዋል أينما كنتم تدعون من دون الله من الأصنام والأوثان فقد جاء وقت الحاجة أي إليها إن كان فيها منفعة لكم أو دفع مضرة የሚያስፈልጉበት ሰዓት እኮ ለእናንተ ይሄው ቀርቦ መጥቷል ለእናንተ ጥቅም የሚመልኩ ከእናንተ ጉዳት የሚከሉላችሁ ከሆኑ የታሉ እስኪ ይምጡና ጉዳታችሁን ይክሉላችሁ ጥቅም ያበርክቱላችሁ የሚያረጉ ሆኖ እኮ አይደለም ለምንድነው ተውቢኸን وعتابا قالوا بلوا عنا أيضما حلوا وبطلوا وليسوا مغنين عنا من عذاب الله من شيء إذا لي فليس ذلك بمغن نالو بأس قبوا ليس خبر لي إذا لا يلقموا منصوب أرقوا يتفنن في العبارة شاله وبعد ما وليس جر والخبر وبعد لا ونفي كان قد يجر زخلا صليم بلنا يليس خبر انجدي يمام كذلك منصوب هنا يمتع كذلك من هنا بيت زائدانات هلالو ببام تجرروا يمتع كلهم من عرقوا لنزي شرحة شولاي طيب
وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين مستحقين للعذاب المهين الدائم عندهم قدي أقرروا أمنوا فقالت لهم الملائكة ادخلوا في أمم. الشيخ رحمه الله يهنالوا مع أن الآية تقول الآية قمت له من قال ادخلوا هذا الميلو آية قالت نو قال نو ميلو قال ادخلوا في أمم. والشيخ قال فقالت لهم الملائكة قدي بواسطة الملائكة نو كتب على تفسيراته في محله هنا على الزا إجراء الآية على ظاهرها قال ادخلوا قال فاعل ما أنه يالننو ضميرو الله سبحانه وتعالى. طيب ادخلوا في أمم أي في جملة أمم قد خلت من قبلكم من الجن والإنس أي مضوا على ما مضيتم عليه من الكفر والاستكبار. قد خلت مالت مضت فاستحق الجميع الخزي والبواء أنتم وهم كلاتكم وردتنا طفاتن تغباچو ملا كفر سلم يغنانياچو. البوار هو الهلاك. كلما دخلت أمة من الأمم العاتية النار أمام مالتنا عاتية لعنت أختها كما قال تعالى ويوم القيامة يكفر بعضكم ببعض ويلعن بعضكم بعضا كما يأتي في العنكبوت. حتى إذا اداركوا فيها جميعا أي اجتمع في النار جميع أهلها. قد اداركوا باجتمع فسروا يو تلاحقوا مالتنا يتغنانوا يو تلاحق ما درجاتشو ثمروا تيتو من دنو اجتماعنا لازمنا اللزوم المهم بس تفسير. أي اجتمع في النار جميع أهلها من الأولين والآخرين والقادة والرؤساء والمقلدين الأتباع. قالت أخراهم أي متأخروهم المتبعون للرؤساء. أخراهم مالت الناس كالناس بوالا انجليز لم يكتروا لأولاهم أي لرؤسائهم شاكين إلى الله إضلالهم إياه. كافون من دان شددوا يا شباب يشاكي جمعنا يشاك سايون شكا يشكي فهو شاكين من له شاكينه يشكك هنا شاك نو كافو من هنا አሁን እየሰሙት ማለት ነው። እነዚህ ሩዓሳዎቻችን አጠመሙን ብለው ታ ወደ አላህ የሚያሰሙ ሲሆኑ ሻኪና طيب شاكين إلى الله إضلالهم إياه. ربنا هؤلاء أضلونا فآتهم عذابا ضعفا من النار أي عذبهم عذابا مضاعفا. سبب لأنهم أضلونا وزينوا لنا الأعمال الخبيثة. دراساتهم تساستوا إنهم سلاساتوا مضاعف هنا. فقالت أولاهم لأخراهم أي الرؤساء قالوا لأتباعهم فما كان لكم علينا من فضل أي قد اشتركنا جميعا في الغي والضلال وفي فعل أسباب العذاب فأي فضل لكم علينا بمن تبلتنا الله بمن درجة الله. قال الله لكل منكم ضعف ونصيب من العذاب فذوقوا العذاب بما كنتم تكسبون. ولكنه من المعلوم أن عذاب الرؤساء وأئمة الضلال أبلغ وأشنع من عذاب الأتباع كما أن نعيم أئمة الهدى ورؤسائه أعظم من ثواب الأتباع. قال تعالى الذين كفروا وصدوا عن سبيل الله زدناهم عذابا فوق العذاب بما كانوا يفسدون كما يأتي في النحل إن شاء الله. فهذه الآيات ونحوها أو نتكرر مالتنا في الأعراف دلت على أن سائر أنواع المكذبين بآيات الله مخلدون في العذاب. يكفر ينوتج باتك على انجدي ያስተባበሉ በአላህ አንቀጾች እሳት ቅጣት ውስጥ እንደሚኖሩ እንደሚዘወትሩ ደሊል ማስረጃ ናት። مشتركون فيه في العذاب وفي أصله وإن كانوا متفاوتين في مقدار العذاب.
بحسب أعمالهم وعنادهم وظلمهم وافترائهم، وأن مودتهم التي كانت بينهم في الدنيا تنقلب يوم القيامة عداوة وملاعنة طلعتنتنا مرقاقا. وقال إنما اتخذتم من دون الله أوثانا مودة بينكم في الحياة الدنيا. قدم يقروا آية صدركم نزانوا من إبراهيم عليه السلام حكي سيهازاتشو تنقلي لأن أنت موادد مودة نوم بالو مرفوع نو إنما اتخذتم سلزي مودة بينكم. المهم زال يرابن بلنا ويوم القيامة يكفر بعضكم ببعض ويلعن بعضكم بعضا ومأواكم النار وما لكم من ناصرين. منورياتشو ساتنو አጋዥ የላችሁም ብሎ እዛ ፊል አንከቡት እንደሚመጣው ይሄም አያ በዛ አያ በመራው ላይ ይመራል። ስለዚህ እንግዲህ ضعف ቅድም እንደፈሰርነው بالنسبه للاتباع ضعفነቱን በሁለት በኩል ተፈስሯል። ሁለቱም صواب ነው። وقوله تعالى ان الذين كذبوا بآياتنا الى اخر الايتين يخبر تعالى عن عقاب من كذب بآياته فلم يؤمن بها مع أنها آيات بينات. قلت انقدي شبهة إلى اللبات مهون وقار يستباب واستكبر عنها فلم ينقد لأحكامها بل كذب لأحكامان انقدي تزاج على ما استباب له وتولى جرباسة وزورا فنقت أنهم آيسون من كل خير كمبال بعد تقالي تسفى يقرط أندهن الله سبحانه وتعالى ينقرنه يخبر معمولنا أنهم آيسون من كل خير. فلا تفتح لهم أبواب السماء لأرواحهم إذا ماتوا بزهن قد اكتصارا وصعدت تريد العروج إلى الله فتستأذن فلا يؤذن لها كما لم تصعد في الدنيا إلى الإيمان بالله ومعرفته ومحبته. يا البراء بن عازب حديث انجلي يا شباب أصلهم كان توسنوا في بعض الأمهات الست بنور حديثه بتاع مرجم حديثنا سلا منكر نكير من ناقر سلا عذاب القبر سلا روح وتات من ناقرة. سو حديث انجلي بطوله في مسند الإمام أحمد طرق بزو علوت بلو لا بري الصحة درسال بلو الزالي روح اندت እንደምትሆኑ ሊላይ ሄዳ የዚህ ሙእሚን የምናምን روح اندت እንደሚከፈትላት የዛኛው እንዴት እንደምትሆን መጀመሪያ ራሱ ስትወጣ እንዴት አይነት ሪህ ጠይባ እንደሚገኝ ሙእሚን የዛኛው ሪህ ከአخبث ሪህ منتنا እንደሚገኝ እንግዲህ የሚዘረዝር ሐዲስ የሰበተ ሐዲስ አለ። اظنه مر علينا في شرح ابن ابي العز الحنفي للعقيده الطحاويه وفي غيرها من الكتب الفاظ يراجع هذا الحديث. طيب ስለዚህ ለሩሖቻቸው የሰማይ በሮች አይከፈቱላቸው ለመውጣት እንግዲህ ታስባ ወደ ላይ ስትሄድ በሩ ይዘጋባታል። ከዛው እንግዲህ በሄደችበት እንደውም እንደማትመለስ እዛ فكأنما خر من السماء فتخطفه الطير أو تهوي به الريح في مكان سعيق እንደዛ እንግዲህ ትወረወራለች ከላይ والعياذ بالله. طيب فتستأذن فلا يؤذن لها كما لم تصعد في الدنيا إلى الإيمان بالله ومعرفته ومحبته ودزس لا الوطو. كذلك لا تصعد بعد الموت فإن الجزاء من جنس العمل. ومفهوم الآية أن أرواح المؤمنين المنقادين لأمر الله المصدقين بآياته تفتح لها أبواب السماء حتى تعرج إلى الله وتصل إلى حيث أراد الله من العالم العلوي وتبتهج مدستنا بالقرب من ربها والحظوة برضوانه صدلين وراتات. وقوله عن أهل النار ولا يدخلون الجنة حتى يلج الجمل وهو البعير المعروف في سم الخياط أي حتى يدخل البعير الذي هو من أكبر الحيوانات جسما في خرق الإبرة خرقنا وبثق بوزن ميلو من الالو الذي هو من أضيق الأشياء. وهذا من باب تعليق الشيء بالمحال أي فكما أنه محال دخول الجمل في سم الخياط فكذلك المكذبون بآيات الله محال دخولهم الجنة. قال تعالى إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار
وقال هنا وكذلك نجزي المجرمين أي الذين كثر إجرامهم واشتد طغيانهم ወንጀሎቻቸው ድንበር ማለፋቸው የበረታ የበዛ አካሎችን እነዚህን እንደመነዳን እንመነዳለን لهم من جهنم مهاد أي فراش من تحتهم እንግዲህ ሚሃድ ጀምዕ ነው የሚሉት ፊራሽ ደግሞ መፍረር ነው المهم معناه እንግዲህ كلماውን ማዕና እየፈሰሩ ነው ፍሩሹን ቢሆን ሙናሲብ ይሆናል ለጀምዕነቱ ምንጣፎች ንጣፎች ከስራቸው የጀሃነም አላቸው ومن فوقهم غواش أي ظلل من العذاب تغشاهم أغطياء بلو يفسرالوا لنا وكذلك نجزي الظالمين لأنفسهم جزاء وفاقا وما ربك بظلام للعبيد لا لمي متى تفسير يطول قليلا زمن تم نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين